واہ واہ۔ ہاں، ہاں۔ جیویں۔ تے ہر جے۔ واہ۔ اللہ ساکوں سکھی صحت ݙے مولا دی کرم۔ واہ۔ تیری بلے میں پچھیا عید دے چن کولوں۔ جیو۔ واہ واہ۔ میں پچھیا عید دے چن کولوں۔ واہ۔ میں پچھیا عید دے چن کولوں، کسے تینوں عید کرائی ہئی؟ واہ، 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 واہ۔ اس آکھیا میری زندگی وچ، واہ، واہ، ہک ایہو جھیں رات وی آئی۔ واہ، واہ، واہ۔ ملک عرب دی پاک دھرتی تے ہک سوہݨے انڳل بھنوائی ہئی۔ واہ۔ اس انڳل دے راز اشارے تے میں وی ترٹ کے عید منائی ہئی۔ واہ یار واہ۔ واہ واہ۔ واہ، سبحان اللہ۔ فقیر کیݨے والا گودے دا ہمسایہ آن ٻیٹھے، پجارو تے چڑھیا ہے، مربے دا زمیندار ہاں، کوئی کیڑا پٹ ونڄ نقصان کرے۔ ہائے ہائے۔ ہݨ کہ میں ٻی شہرت تیری سݨ کری آیاں، آسرا سمجھ کری آیاں، دڑکے ݙیندیاں سویندوں جھیڑے تے کائنی ساݙے۔ ہاں۔ تیری بلے بلے سݨ کے وطن دا سائیاں۔ آہا۔ تیری بلے بلے سݨ کے وطن دے سائیاں، پکھی واس نے جھڳیاں لائیاں۔ آہا۔ جیو، واہ، واہ۔ جیو۔ تیرا ککھ جتنا نقصان نہ ہوسی، کاوڑیج نہ وطن دے سائیاں۔ واہ، واہ۔ چار کلے پٹیندیاں کیڑھی ڈھل لڳݨی ہے۔ آہا۔ اساں کوئی نہیں کوٹھیاں پائیاں۔ ہائے ہائے۔ تے نہ کر ماݨ امیر جائیداداں دے، کسے نال نہیں اڄ تئیں چائیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جے پھردا ہے تاں پاڑے نہ کر۔ واہ۔ جے پھردا ہے تاں پاڑے نہ کر، الطاف مجبور تاڑے نہ کر۔ واہ واہ۔ محلے تے بجلی وی ڈھہہ سڳدی ہے، آلھݨے پرندیں دے ساڑے نہ کر۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ کیا بات۔ جیو مختار۔ شاکر شجاع آبادی دور حاضر لکھیس۔ واہ واہ۔ ہو روندی رہی انسانیت، انسان کھلدا رہ ڳیا۔ واہ واہ۔ روندی رہی انسانیت، انسان کھلدا رہ ڳیا۔ سوچاں ݙیکھ انسان دیاں، سوچاں ݙیکھ انسان دیاں، حیوان کھلدا رہ ڳیا۔ واہ واہ، واہ، بڑی قیمتی۔ روندی رہی انسانیت، انسان کھلدا رہ ڳیا۔ کھلدا رہ ڳیا۔ کیا تاثیر ہے، واہ۔ واہ۔ میݙے کولوں ودھ ڳیا ہئی تیݙا بندہ اے خدا۔ ہائے ہائے، واہ، واہ۔ میݙے کولوں ودھ ڳیا ہئی تیݙا بندہ اے خدا، کر کے منہ اسمان دو شیطان ہائے ہائے، واہ، واہ۔ جیو مختار۔ واہ۔ سوچاں ݙیکھ انسان دیاں، حیوان کھلدا رہ ڳیا۔ روندی رہی انسانیت۔ انسان کھلدا، واہ، واہ، واہ۔ قابل غور مقطع ہے۔ کئی بے عمل جنت ڳئے، کئی باعمل دوزخ ڳئے۔ واہ، واہ، واہ۔ ایں ہے۔ واہ، واہ، کیا بات۔ کئی بے عمل جنت ڳئے، کئی باعمل دوزخ ڳئے۔ نیتاں شاکر ݙیکھ کے دربان کھلدا رہ ڳیا۔ واہ، واہ۔ سوچاں ݙیکھ انسان دیاں، حیوان کھلدا رہ ڳیا۔ روندی رہی انسانیت۔ مہربانی مرشد، مرشد بھائی۔